تربت کے علاقے ملک آباد میں موٹر سائیکل سوار نامعلوم افراد کی مبینہ ٹارگٹڈ فائرنگ، جس سے ماڈل ہائی اسکول تربت کے ایس ایس ٹی اور معروف علمی شخصیت شریف ذاکر بلوچ زخمی ہو گئے۔ زخمی شریف ذاکر اور عینی شاہدین کے مطابق موٹر سائیکل سواروں نے پسٹل سے چار فائر کیے، دو گولیاں مس ہو گئیں، جبکہ دو گولیاں دونوں پیر کو لگ گئیں، جبکہ حملہ آور گھبرا کر موٹر سائیکل چھوڑ کر فرار ہو گئے۔ زخمی شریف ذاکر بلوچ نے وش نیوز کو بتایا کہ ہمدا دپوکا اتاں، دو مردم اتاں، موٹر سائیکل سوار اتاں، تو اشاں مارا گو بوشتے، تو آ بچک گنڈوانا گوشی شما دور ہے۔ گڑا ما بھئی گو منی گناہ میار چی، شما مارا جنگا؟ ہبرے نکو، فائر کو، دو سے تیر گو مطلب دیما منی مس بوتا، بلے شکر اللہ۔ تو پدا پادے دو تیر لگتا، پدا اے مردم تتکاں۔ تو پدا من ہمیشہ ہاسپٹل آرگ بوتا، لیکن ما مطلب ڈی پی او تربت ڈی سی را ریکویسٹ کناں، منا سیکیورٹی بھی دیا۔ ہمیں تا بھی ہاسپٹل توکا میں لائف، منی براتانی، منی فیملی ہے، منی چک برگ بوتگاں۔ ما ادا تربت توکا ایجوکیشن داتا، ما کسی گوما دگہ جنگ و دعوے مارا نیست۔ باید اش کہ ضلعی انتظامیہ اور ملک حکومت اے مردمانا در بگیجی، چون اے مردم بوتگاں مارا جنگا۔ ما کسی گوما مارا ذاتی پرسنلی دگہ دشمنی نیست۔ اور اے وھدا ما ہاسپٹل ءَ منی لائف ءَ را انگا خطرہ ہے۔ مئے معلومات ہمیں اسکول و اسٹوڈنٹس گوں، مئے زندمان ہمیشانی سرا گوستہ۔ تو اگر مئے کنٹریبیوشن مردمانا دوست نہ بی، مارا بگوشاں، مارا مفت کدا چیا جناں مئے ساہ گراں۔ لہذا ما ڈی سی صاحب ءَ را ریکویسٹ کنیں کہ منا گیشاں چہ گیش سیکورٹی بدیاں، منی فیملی ءِ مردمانا، مئے لائف بالکل انڈر تھریٹ ایں۔ وش نیوز، کیچ، بلوچستان۔